السلام عليكم ورحمة الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحد وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. بارك الله تعالى في القرآن الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب. وقال الله تعالى: ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتانا عليهم بركات من السماء والأرض. وقال الله تعالى: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن عظيما وربي قلوبنا ونور أبصارنا وجل أحزاننا وشفاء صدورنا. اللهم إنا نسألك الهدى
والتك والأفاف والغنى. اللهم زينا بزينة الإيمان، اللهم زينا بزينة الإيمان، اللهم حاسبنا حسابا يسيرا، اللهم حاسبنا حسابا يسيرا، اللهم مشفنا مشف أمراض الحاضرين، اللهم مشفنا مشف أمراض الغائبين، اللهم مشفنا مشف أمراض السائلين، اللهم مشفنا مشف أمراض السائلين، اللهم زينا بزينة الإيمان، آمين يا رب العالمين. تمام قسم کی حمد و ثنا، تعریف و تمہید کنس وحدہ لا شریک حضرت اللہ جل جلالہ و جل شانہ، بیش بہ درود و سلام، درود و رحمت، درود و برکات سنس رہبر اعظم، انبیان ہن سردار، سان دل و قرار، سان چشمن ہن شہجار، برزات اقدس حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی سن چ فضل و کرم، اش اخ عظیم دولت لبان، سو دولت گئی الاسلام، یس دولت اس اللہ تعالیٰ عطا کرمت، اور یمن ابتداس اندر یہ دولت عطا گئی، مراد صحابی رسول صلی اللہ علیہ وسلم، تم مختلف ان گٹن اندر، مگر یل تم اسلام دولت عطا گئی، تمو لوگ پنن اندھیرا پن زندگی خوشگوار زندگی، تم درائی ان گٹ مز نبر اور تم آئی خوشحالی کنت، مگر یلس ونکنس پنن پانن کن نظر تراوان، اش بیوان تت ان گٹس مز پن پان لبن، ایمان آسن باوجود ربس پہ ایمان تھاون باوجود، اسلامک دعوے دار آسن باوجود، چھس پنن زندگی مز اندھیرا پن باسان، مگر یت کم کلیل وقتس اندر، یت جمہور کس عظیم ساتن اندر، تم اعمال تمن اعمالن ہنز یاد دہانی، یم اعمال کرن سات اکس انسان سن زندگی بن خوشگوار زندگی، رب کرن بیان الذین آمنوا وعملوا الصالحات، یم لوکو ایمان ات سات سات کرک رچ عمل اعمال صالحات، رب سن طرف تمن واد، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم توبہ لہم، تمن دیو تی دنیا اندر تی خوشحالی سکونش بشارت، نہ صرف دنیا اندر بلکہ آخرت اندر بہترین عزت وول ٹھکانش تی خوشخبری، اور تم عمل کم چھ گوڈنچ عمل کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایمان ان پت ربس پہ ایمان تھا ان پت التقوى، روز زندگی ہندس قدمے قدمس پہ ربس کھتن وول، بظاہر چھ باسان یہ لکٹ عمل، کیازی بار بار کو رب کائناتن پنس کلام مجیدس اندر بیان تقوا، اتق اللہ اتق اللہ،
اور اتھ چھ ان گنت بشارت، گۄڈنچ بشارت رب العالمین بوزناوان، تقواہس کس بشارت گۄڈنچ رب العالمین کرن بیان، وَمَن يَتَّقِ اللَّهَ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وَمَن يَتَّقِ اللَّهَ یم رب العالمینس کھوژن، یم پنن پان دن تقوا گزار پیش کرن، یجعله مخرجا یم تیمن مشکلات آسن، یمو مشکلاتو گیراو آسہ کوٚرمُت، یمو مشکلاتو منٛز کرکھ بہٕ آسمٲنی عطا، گۄڈنِچ بشارت. دوٚیِم کوٚر بیان ربِ کایناتن وَمَن یَتَّقِ اللَّهَ یِم رب العالمینس کھوژن، یِم پنُن پان تقوا گُزار دِن پیش کٔرِتھ، یَجْعَلْہُ مِنْ اَمْرِہِ یُسْرًا یِمن مشکلات، یِمن معاملٲتی طور یِمن پنٕنۍ معاملات آسن، یِمن معاملاتن منٛز کرکھ آسٲنی پروردگار، گوٚو مشکلاتو منٛز تہِ آسٲنی، یِم یِمن پانہٕ ؤنۍ آپسی معاملات آسن، یِمن آپسی معاملاتن منٛز تہِ کرکھ رب العالمین آسٲنی عطا، زٕ بشارتہٕ. ترٛیِم کوٚر بیان رب کایناتن ان اللہ یحب المتقین، رب العالمین چھِ تِمن محبوب تھاوان، رب العالمین چھِ تِمن محبت کران یِم رب العالمینس آسن کھوژن وٲلۍ، بلکہِ کوٚرُکھ بیان واللہ ولی المتقین، اللہ تعالیٰ چھُ دوست تِمن یِم تقوا گُزار آسن، یِم رب العالمینس کھوژن وٲلۍ آسن. بشارتن پٮ۪ٹھ بشارت، انما یتقبل اللہ من المتقین، نہ صرف محبت، تقوا گُزارن ہٕنٛز کُس تہِ عمل آسہِ، اللہ تعالیٰ چھُ تقوا گُزارنہِ ہٕنٛز عملہٕ قبوٗل کران. یِم رۄبس کھوژن وٲلۍ آسن، تِہنٛزِ عملہٕ چھُ اللہ تعالیٰ تِمن قبوٗل کران. اور اتھ سۭتۍ سۭتۍ وَمَن یَتَّقِ اللہ، یِم رۄبس کھوژن، یُکَفِّرُ عَنْہُ سَیِّئَاتِ، یِہنٛز سیاحت، یِہنٛز لغزش، یِہنٛز خطا، یِمن چھِ درگُزر کران رب العالمین. یہِ چھِ بشارت رب العالمین سُنٛد تقوا حٲصِل کرنس اندر. الَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ، یِمو لوٗکو ایمان اوٚن، بیٚیہِ کھوٗج رب العالمینس، رب کرن بیان لَهُمْ بُشْرَى فِي الْحَیَاتِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ، یِمو رو ایمان اوٚن ربس پٮ۪ٹھ، بیٚیہِ دِتُکھ پنُن پان تقوا گُزار پیش کٔرِتھ، تِم بوزنٲیُکھ بشارت. بشارت کمہِ چیٖزٕچ؟ دُنیاہس منٛز تہِ تِمن آسٲنی، ٲخرتس اندر تہِ تِمن آسٲنی. یہِ چھُ تقواہس عظمت تہٕ فضیٖلت بیان کران رب کاینات، اور امہِ کھۄتہٕ عظیٖم فضیٖلت ییٚمہِ بشارتٕچ ضروٗرت وٕنکیٚنس مسلمانن چھِ، سُہ کوٚر رب کایناتن بیان در سورہ نحل، در سورہ انعام، یا ایھا الذین آمنوا، خطاب تِمن، آلو تِمن یِمو رۄبس پٮ۪ٹھ ایمان تھوٚو، یا ایھا الذین آمنوا ان تتقوا اللہ، اگر تُہۍ کھوٗژِو رۄبس، اگر تُہۍ تقوا گُزار پیش کٔرِو پنُن پان، وٕچھو بشارت کیٛاہ، یجعل لکم فرقانا، تۄہہِ کٔرِو اللہ تعالیٰ فرقان عطا. یہِ فرقان گوٚو کیٛاہ؟ فرقان گوٚو حقس تہٕ بٲطلس درمیان کَریو تۄہہِ تمیٖز عطا. یِتھ کٔنۍ وٕنکیٚنس سوال چھِ واریاہ کران، دَپان اَسہِ نہٕ سماجس اندر، سوسایٹی اندر سمجھی تران کُس چھُ حقیٖقی دعوت دِوان، مگر رۄبن تھوٚو نہٕ اتھ کٕہٕنۍ تہِ لیم ایٚکٕسکیوٗز. رۄب دَپان یہِ چھُ واضح، رۄبس کُن کٕم چھِ بُلاوَن وٲلۍ، توحیٖدس کُن کٕم چھِ بُلاوَن وٲلۍ، حقیٖقتس کُن کٕم چھِ بُلاوَن وٲلۍ، وحدٲنیتس کُن کٕم چھِ بُلاوَن وٲلۍ، اتھ ندِ مُقابلہٕ شِرکیات، بِدعات، خرافات. مگر اگر ژٕ یوٗت کمزور چھُکھ، اگر ژٕ یوٗت اَن پَڑھ چھُکھ،
ولتلچی رب العالمین نسخو دیوان اے ایمان تھاون والے بظاہر چھک ان پڑھ بظاہر چھین سے علمیت مگر اگر چھ رب العالمین اس خطق اگر چھ پنن پان تقوی گزار دکھ پیش کرت تیل چھ بشارت بشارت کمی کی چیز چھے رب العالمین کری چھ فرقان آتا فرقان مانا گو تدی تمیز اللہ تعالی حق است باطل است درمیان فرق کرنو ژے یہ سمجھ حق کمس نش ژے یہ سمجھ باطل کس نش ژے دی اللہ تعالی اطمینان حق اس پہ ژے دی اللہ تعالی اطمینان توحید اس پہ ژے دی ان پڑھ آسن باوجود اللہ تعالی یہ استقامت کہ توحید گو کیا توحید اس پہ دی استقامت ژے یہ ان پڑھ آسن باوجود سمجھ کہ انسان سن انسان سند تخلیق کیا چھ مقصد دنیا مز انسان سند ین کیا چھ مقصد رب کرن بیان وما خلقت الجن والانس الا ليعبدون مے کر جن تہ انسان پید کمہ خاطر پن عبادت خاطر یہ واضح مگر یل تقوی گزار بنک یل پرہیزگار بنک ژے دی اللہ تعالی استقامت تت مشنس پہ اس انبیاء علیہ الصلاۃ والسلام ہند مشن تت مشنس پہ اس بزرگان دین ہند مشن تت مشنس پہ اس اولیاء کرام ہند مشن سوئی ہو استے سوئی ہو آسی سوئی ہو استے سوئی ہو آسی سوئی سوئی کر زہے ہاضو سوئی ہو سوری اندیش کاسی ہاضو پائس پہ تو یہ اولیاء کاملین ہنس دعوت تم آئی مختلف علاقوں پہ یت وادی کشمیرس اندر مگر ام پت آئی تو سمجھو رب العالمین سن معرفت رب العالمین سمجھو رب العالمین سن مقام سمجھو رب العالمین سن معرفت سمجھو انسانیت ام پت کرک یہ واضح حکم تمن بندگی کر جو رب العالمین سن حاجت منگ جو رب العالمین دعا منگ جو رب العالمین یہ دعوت دس امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ تم ون اولیاء ہن دعوت قرآن سنت ہٹ کے نا نا تم سمجھ پن طالب علم تم سمجھ پن مرید پنس اکس شعرس اندر پن عقید سمجھو کہ اس عقید گسن ربس دعا اس منگان یا رب در خلاق سجد گاہم نکنی امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ منہاج العارفین چھ کتاب ات کتاب اندر یا رب در خلق سجد گاہم نکنی رب امیر کبیر شی زار پار کرن پنی ڈیر پنی ڈیڑی وغور پانس وغور جکوئی زمن کنسی محتان چھ گدا بات شاہم نکنی رب بشس محتاج بشس گدا گر بشس بشون گنی حمید کن وحدہ لا شریک ٹھیک یہ پیغام ٹھیک اس تہ حاجت اسی ٹھیک اس تہ پریشانی اسی ٹھیک اس تہ ضرورت اسی پنن تمام معاملات از رب العالمین اس برہ کن تراوان اس تہ حاجت سے اسی اور یہ مشن ہے تمام انبیاء علیہ الصلوۃ والسلام رب کرن بیان ما کان لبشر ان یوتی اللہ الکتاب والحکم والنبوہ یس تہ بشرو اندر گزریو مراد یس تہ انبیاء علیہ الصلوۃ والسلام مز یم دنیا دراو یمن اللہ تعالی مہربان گو تمن کرن کتاب عطا تمن کرن حکمت عطا تمن کرن نبوت عطا رب دپن ثم یقول للناس کونوا عبادا لی من دون اللہ یہ اس نشایا نشان یمن پیغمبرن میں کتاب کراتا یمن میں نبوت کراتا
یمن میں حکمت کر عطا یہ اوس نہ شایا نشان تم کیا ونہان پت انسانیت پن پنن امتن کیا رب ترون سن کرو عبادت دپن رب یہ اوس نہ شایا تمو کیا ون کائنات مزید آدم علیہ الصلوۃ والسلام پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم استام کیا ونو ولیکن کونو ربانین اس پیغمبر مانن والو اس رب سن رسول مانن والو تشو پیغمبرن ہن طرف دعوت تشو پیغمبرن ہن طرف یہ حکم دنیا اس پر بنجو رب وول دنیا اس پر بنجو رب العالمین سن بندگی کرن وول دنیا اس پر بنجو توحید پرست ین رب العالمین سج شری کرو کھڑا ین رب العالمین سج ند کرو کھڑا ربس ترو سجدہ گرن ترو سجدہ ربس منگو دعا گرن منگو دعا رب شو دپن پنن تمام حاجات پنن تمام مشکلات یم ترو کنس وحدہ لا شریک حضرت اللہ جل جلالہ و جل شانہ اور یل قوم توحید ترویت سنت ترویت شرکس کن بدعاتن تن خرافاتن کن سے لگان تمن چن بشارت کمچ خوشحال زندگی ہن تمن چن بشارت کمچ امنش تمن چن بشارت کمچ سکونش تمن آس نہ سکون تمن آس نہ امن تمن آس نہ شانتی کمن یم رب العالمین سیت بغاوت گئی کران کو گنچ عمل تقوا تقوا یمس اندر تمس اللہ تعالی مختلف بشارت کران عطا دویم عمل یل سے تقوا گسی حاصل یل سے تقوا گزار بنک تیلے بنک سو رب العالمین اس پر بروس کرن وول توکل کرن وول رب کرن بیان وتوکل علی اللہ وکفا باللہ وقیلا توکل اچ عظمت رب اس پر بروس اچ عظمت بخاری کے حوال کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما راوی حدیث فرمو من فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یدخل الجنة من امتی 70,000 بغیر حساب میں نے یارو میں نے صافیو میں نے امت مز گسن 70,000 بغیر حساب جنت اس یل صحابو بوز یل صحابو بوز صحابو کو یک دم عرض یہ کس خوش قسمت جماعت یہ کس اولو العظم جماعت یہ کس عظیم جماعت یمن متعلق رب العالمین چھ فرماون بیان رب العالمین سن رسول چھ دیوان بشارت کہ میانو یارو میانی امت مز گزرن 70,000 تم یمن اللہ تعالی حساب ہے بلا حساب ترائک داخل جنت رب العالمین وسنی جماعت تتسے ان صحابو عرض کر اس کریو حض بیان تین صفات تین قوالٹی تین اعمال بیان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک تمن چترہ قوالٹی تمن چترہ خوبی فرموک ہم اللذین لا یسترکون گوڑنیچ قوالٹی گوڑنیچ خوبی تم آسن نو فقس پہتے بروس کرا تمن آسی توکلوک اعلی کردار حاصل تم آسن نو پنی زندگی اندر فقس پہتے بروس کران پھوک دن چھ جویز مگر مول گس پانے بچس پھوک دن بین پہ گھن تکیہ تھاون اگر ضرورت باعث گوڑ گھس یوتا انسان کمزور آسن پھوک دن چھ شرعی طور جویز مگر یہ بلا حساب جنت گھن ام خاطر واریا برداشت کرن اور فرمو گوڈنچ خوبی تم آسن جاڑ پھونک تہ کران کہین یہ کتھی معمولی تکلیف ووت پتہ آسو بوتلن مز آب ساران اور یور پتہ آس بعض اوقات پنس پانس موحد ونن وول تہ بوتلن مز ساران آب حدیث مبارک کرک بیان فرموک تم آسن نو فقس پہ تہ بروس کران
اور دوم کورک بیان دوم کالٹی دوم خوبی ہز فرموک والا یت تیرون تم آسن بدشگونی نیوان تم آسن بدشگونی نیوان صبح دراو کام آفس مزور دکانس پہ بی کن جائے بتھ آو کان خاص کر اس محلس اندر گامس اندر کالنی اندر سوسائٹی اندر بعض اوقات بد قسمتی لا علمی سبب آسان یم چیز نز پھلوئن مسترولات درائے بتھ آز بن کمی آج مشکلات اور پت اس یہ کھوچان بیور درائے بتھ یہ بدشگونی نیوان کچنس مز پیو گلاس پتھر صبح یہ بدشگونی نیوان پیال پھوٹ یہ بدشگونی نیوان مگر بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ہم ستت ساس آسن تم آسن بیارن کھوچان تم آسن بدشگونی نیوان تم آسن کان مستورات بتھ نیرن پت کھوچان تمن آس ربس پہ بروس اور تریم تو آخری خوبی کرک بیان فرموک وعلى ربهم يتوكلون تم آسن زندگی ہندس پرت کن قدمس پہ ربس پہ توکل کران ربس پہ بروس کران ربس پہ یقین تھاون ول تمن آس انتہائی درجک یقین رب کائناتس توے کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابن ماجہ ابواب الزہد کے حوالے راوی شی فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماون فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو لو انکم کنتم توکلون علی اللہ حق اگر تو ربس پہ بروس کرو اگر تو ربس پہ بروس کرو تتھے کن جس کن ربس پہ بروس کرنو حق شو تہ کرو رب العالمین رزق تتھے کن فرہم تہ دیو اللہ تعالیٰ تتھے کن رزق جت کن جانور رزق کران آتا اور جانور صبح نیران پنہ آل مز امس کہین تہ ٹارگیٹ آسان مے کتت رب العالمین تھومت رزق مگر یل تی توکل کرو یل تی ربس پہ یقین آسو یل تی ربس پہ بروس آسو تیل آسک نہ سوچونی ث آز یہ نی پھلوئن کسٹمر آز بن نی مے پھلوئن جائے کہین نسک رب العالمین سن ناو ہیت نیران رب العالمین پہ توکل کرت نیران رب العالمین ات کن جانور اور شکم سیر گسیت انان واپس تتھے کن آس چنس کارس برکت تتھے کن آس چانے چانے مزوری برکت تتھے کن آس چنس ملازمت برکت تتھے کن آس چنس قدمس پہ برکت مگر تیلے یل ث تقوا گزار بن پت رب العالمین پہ بروس تھاوک یقین تھاوک توکل تھاوک اور تریم عمل یمو عملو سیت یمو اعمالو سیت اکس انسان سن زندگی یکس پور پھتن دورس اندر سکون زندگی بن زامل من مے اور تریم سو فرموک چیسی کمی رزق چیسی کان چاسک دنیای طور کمی فائدہ مند چاسک دنیای طور کمی کامیابی اندر مگر چیسی اخ وصف چیسی اخ کوالٹی چاسک کمس پہ شکر کران چاسک زیادس پہ شکر کران چاسک ہر ہمیشہ شکر گزار اور شکر گزارن بوزنوئی رب کائناتن بشارت جس تو انسان شکر کرے وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ یل چھ رب العالمین سن نعمتن پہ شکر گزار بنک تیل کری ثے چان نعمتن اندر ہریر عطا پروردگار اور یل اس نظر تراوان پنس دل کس قرار چشمن ہند شہجار رسول اللہ صلی اللہ علیہ وسلم آس کن تت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان فرمان بس وچان مینس حجر مبارکس اندر کم انداز اس قیام کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی انداز اس قیام کرن پائے مبارکن اس ورمی مبارک کھسان اکس موقع پہ کور مے سوال نحض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نحض تہ وعدہ تہ اولین و آخرین ہند سردار نہ حض تہ رب العالمین وعدہ
تُہند برہم پتم تمام لفظ رب العالمین معاف کرماز، تُہ انسانیت سردار، تُہ جنت سردار، تُہ تو امہ انداز عبادت کران، تُہند پائے مبارکن اندر ورمی مبارک کھسان۔ واپس کس جواب دیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ اے عائشہ، تہ کرو پانے اعتراف، رب العالمینن بشارت دژمت، رب العالمینن فضیلت دژمت، رب العالمین مہربان گومت، یل رب العالمین امہ انداز مہربان گو، افلا احب اکون عبدا شکورا؟ اے عائشہ، تیل بننا شکر گزار بند رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اس تروت پنن پان پہ نظر، پن زندگی خوشگوار لبن وال، چانہ زندگی مز نیری تیل شکر، چانہ زبان نیری تیل شکر، یل سے زندگی مز پنس سماجس اندر، پنس سوسائٹی اندر تس کن وچک اس چانہ کھت دنیائی طور کمزور۔ یہ کور بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اگر تھی یسان چک مین زبان گس رب العالمین سن شکر کریں، تیل دنیائی طور سے نسخ دیوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دنیائی طور وش تس انسانس کن اس چانہ نش کمزور، یمس چانہ نش زین کم، یمس چانہ نش مین کم، یمس چانہ نش زمین زراعت کم، یمس چانہ نش صحت کم، یمس چانہ نش دولت کم، یل ثہ تمس کن وشک ثہ کرک رب العالمین سن شکر، ربا ام سند کھت چھت ثہ بہ اعلیٰ بنومت، ام سند کھت چھتم زیادہ نعمت عطا کرمت، ثہ کرک زیادہ زیادہ شکر۔ مگر ہائے افسوس، اس دنیائی طور وچھان تمس کن، اگر مے اکھ پور مکان بہ وچھان تمس کن یمس زٕ پور مکان، مے کتہ نیر شکر؟ اگر مے اکھ کنال زمین بہ چھس تمس کن وچھان یمس دہ کنال، بس ہر اعتبار تمس کن وچان اس میان کھت اعلیٰ، نتیج بس نا شکر کرن وول بنان کہین، بس نا شکر گزار بنان، مے چھ میان زبان پہ چھ تیل شکر نیران۔ مگر نسخہ اس دت دنیائی طور وچھو تھی تمس کن اس چانہ کھت کمزور، اور دینی طور وچھو تھی تمس کن اس چانہ کھت اعلیٰ۔ کہ بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک حسد مہ کرو، مگر کرو دون انسانن سی۔ تمو مز کورک اخ بیان سہ یمس کتاب ہند علم، اس دیندار اس دینس پہ پابند تمس کن وچت کرو رشک، اما یہ نمازن حفاظت کرن وول، یہ صدقہ خیرات کرن وول، یہ مسجد ہن خدمت کرن وول، یہ پنس سماجس اندر، پنس محلس اندر، پنس گامس اندر دینی کام انجام دیوان، امس کن دیو نظر، ژے اندر تہ بڑی جذبہ، ژے اندر تہ بڑی چاہت، ژے اندر تہ بڑی جذبہ، ربا بہ تہ گژھا یہ کام کرن وول بنن۔ مگر اس کور، اس کور الٹہ، دینی طور وچھن اس تمن کن یم سانہ نش بروہ دین داری اندر، تمن کن دس اس نظری، اور دنیائی طور دس تمن کن نظر یم سانہ نش اعلیٰ، اور یہ وجہ تیل شکر نیران کہین۔ اور ژورم عمل کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چون زبان گس ہمیشہ آسن شکرس سد سد رب العالمین سن تعریف کرنس سد سد ذکر الہی سے تار۔ اگر تھی یسان چک میان زندگی ہند مز گس سکون میلن، یہ دوا پھلس اندر، یہ دوا پھلس اندر، ثہ دپک میان شامس دوا پھل مے چھ آرام یوان، موج ون دپ مے چھ آرام یوان، بزرگ ون دپ مے چھ آرام یوان، بس راتس تہ بیدار آسان، دوس تہ آسان بے سکون، و کمس سد چھ سکون، و گسو ڈاکٹر صٲبس نش، رب دپن یہ سکون میل کمن یم اللہ تعالیٰ سن ذکر و اذکار کرن۔ علامات قیامت کے حوال چھ آمت، یم اخر زمانس مز حادثات گسن تہ موت اچانک گسن، تمن آسن واریاہ اسباب، اخ سبب آس تمن یہ تہ یہنز زیو آسن نہ تر ذکر الہی سد کہین۔ اور بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک سبق المفردون، سبقت نی بروہ گئی کامیاب گئی کم؟ المفردون، المفردون صحابہ کو بیان
قالوا وما المفردون ناز اسمند وز يمكم گئی مفردون بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اذاکرون اللہ کثیرا وذاکرات ذکر کرن وال مرد یم کثرت سان ذکر شکران ذکر کرن واجن خاتون یم کثرت سان ذکر شکران ایمونی سبقت یم گئی برو اور قرآن کریم اندس بشارت الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ یملوک ایمان تم پن دل ذکر الہی سے تر تھاون رب دپن علا بذکر اللہ تطمئن القلوب خبردار جوانا خبردار ین رب العالمین سن ذکر بغیر بی کن چیزس من سکون سان دلن اگر سکون ملان دلن اگر راحت ملان اگر ز دلن سکون چی ضرورت اگر ز راحت چی ضرورت رب دپن خبردار یہ مل رب العالمین سن ذکر سر روز رب العالمین سن ذکر کران روز رب العالمین سن تعریف کران دلس مل سکون یہ دوا پھلس اندر ان جوان من دپ یہ کن سگریٹس اندر یہ کن چرچس اندر یہ کن بوتل اندر نا نا ربن دت واد دلن سکون ثانن والے پن دل بے قرار لبن والے پن دل بے قرار لبن والے ول دِ پنس دلس سکون ول دِ پنس پانس سکون الا بذکر اللہ تطمئن القلوب دلن چی سکون دلن چی راحت کم سی رب العالمین سن ذکر کرن سی بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات ذکر الہی چھن صرف دنیا من یوت فائدہ بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ ابن عمر راوی حدیث فرمان قیامت دہ گز برپا قیامت کس میدان من اکس انسانس گس مخاطب اکس پنس بندس گس رب العالمین مخاطب مگر ست ست ترائس پہ رحمت چادر ام پت گس مخاطب اے میان بند اتعارف الذنب قضا و قضا یہ گناہ شک زانن پھلون موقع پہ یہ گناہ کورم بندس پہ یاد بند لاگ ود مگر اکوئی نا روایت اندر آمت مختلف گناہ آئی امس رب العالمین پھلون موقع پہ کورت یہ گناہ پھلون موقع پہ کورت یہ گناہ یل یہ بند وچ یل امس رب العالمین یاد پائیم تمام گناہ یہ بند گس مایوس یہ ترائی چشموش کہ بہ گوس ہلاک مگر رب العالمین بوزن امچ بشارت اے میان بند غمگین مغس بے سکون مغس نا امید مغس چوسی اخ وصب دنیا اندر چوسی اخ کردار دنیا اندر چاسی کوتوہی تی گسان چیسی گناہ تی گسان چیسی کمزوری تی گسان مگر اخ وصف اخ کردار اسی چہ تروت ذہن رب العالمین سن دامن چہ گئی گناہ اک سائڈ بیک سائڈ کورکھ ٹھ استغفار بیک سائڈ تھوت ٹھ پن زبان تر ربس معافی منگنس اندر اور توے گس اخ انسان صبحن تہ شامن تہ دوس تہ پن زبان ذکر و اذکار سے تر تھاون رب العالمین دعا منگنس اندر تر تھاون رب العالمین زار پار کرنس اندر تر تھاون اور یہ بوزنوک بشارت رب العالمین دت نئی تت عمل ٹھ جواب تت عمل ٹھ اجر اس گناہ کرن پت تہ اس خوبی ثوسک ذکر و اذکار کران ثوسک پن زبان تر تھاون ثوسک استغفار کران ثوسک رب زار پار کران ات عمل شی ٹھ آز اجر ات عمل شی ٹھ آز انعام سکہ چانن گناہن کن وشین پروردگار چانن گناہن کن وشین پروردگار ٹھ کری آز پروردگار داخل جنت رب العالمین یہ جماعت کرن داخل جنت رب سن احبا و اقارب کرو داخل جنت شرط دنیا اندر سے تم اعمال کریں یمن عملن پہ اللہ تعالی سے دنیا اندر تہ سکون کری عطا اور آخرتس اندر تہ سکون کری عطا اور دویم آیت اس اللہ تعالی سنز کتاب اندر میں تلاوت کر رب کرن بیان
وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرْآنِ يملي بستي وول يلي بستي وول إيمانا آمنوا واتقوا أصد سدن تقوى گزار پیش پنن پان کرت رب شک دنیا اس اندر تی بشارت بوزنا وان آخرت اس اندر تی بشارت کیا لفتانا علیہم برقات من السماء والارض اللہ تعالی کھول امن برکت ایک درواز زمین اس اندر تی آسمان اس اندر اور یہ مفسرین انچ پرسان آسمان برکت ایک درواز نش کیا مراد علماء مفسرین چکرن بیان فرماون آسمان برکت ایک درواز کھولن نش مراد زمانہ اخمانہ یم سات چونس فصلس یم سات تی بارش اسی ضرورت چونس فصلس یم سات تی بارش اسی ضرورت تم سات ترائی برکت وول رود اللہ تعالی یم سات تی بارش اسی ضرورت اور یس از بے برکتی چھ وچھان بے وقت بارش یم سات ضرورت یم سات زار پار کرن ام سات نہ بارشی پیان اور یم سات نہ ضرورت آسان ام سات بارش پیوان ات چھ یہ سبب تہ انسان سوسائٹی اس ونکس گنہان مز لطفت مگر فرموک اخ مان یہ چونس فصلس یم سات تہ بارش آئی ضرورت تم سات پی بارش دویم مانش مفسرین کرام کرن بیان آسمان برکت درواز کھولن نش مراد اس کن بدر لڑن والن اس کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن جان سار یمو جنگ بدرس مز حص نیو یم بظاہر نہایت تہ کمزور اس یمن اکوئی امید اس اش رب العالمین سن خاطر درامت دنیائی طور اس نہ کان سامان کان ہتھیار کان طاقت صرف دلس مز اس اخ امید اخ یقین کہ یمس رب العالمین سن خاطر اس درامت چھ اش اکوئی آش سو رب العالمین ساج اور یہ یم اخ میدان اس اندر وت امن آئی فرشت سادن امن آئی فرشت سادن اور مفسرین کرن بیان فرماون یہ صرف آسمان برکت درواز کھولن نش مراد یت کن جنگ بدرس من صحابن فرشت آئی سادن اور یہ بشارت چھن صرف صحابن ہند خاطر کی بلکہ یہ بشارت چھ قیامت تام یل تہ تم انداز اس کن صحابن ایمان اس اس کن صحابن ایمان اس اندر پختگی اس اور توئی وچھو تہ یمن رتن اندر یمن رتن اندر ماہی محرم اس اندر ماہی سفرس اندر اکثر علماء کرام خطبہ کرام صحابن ہن شان شہا صحابن ہن فضیلت صحابن ہن عظمت بیان کرن کیاز امو چھ تت وقتس اندر امو چھ تم سات سودمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس اور توئی دزگی من سو بشارت اگر توہی اوٹ سیر اخ سیر فی سبیل اللہ سے خرچویو اور ات مد مقابل قیامت تام ان وول انسان اگر کوہی پہاڑن برابر تہ سون سن چند مال دولت خرچاون مگر تہندس اکس سیرس برابر واتن وجہ یمو پز پاٹ پن مال پن اولاد فدا کرمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بظاہر ونان ونان سنس سماجس اندر تہ بلکہ بعض اوقات لاؤڈ سپیکرن پہ ونان مال اولاد ہت لگوئے پاری مگر اولاد سودی کاربارس اندر اولاد مختلف گیمن اندر اولاد قرآن سنت نش دور مال غیر بزنس ناجائز بزنس ناجائز تجارت کرنس مز آور مگر مسجد مز اپز دعوا مال تہ کرے قربان اولاد تہ کرے قربان یہ اپز دعوا مگر حقیقی دعوا کور صحابو تمو کور پنن مال تہ قربان تمو کور پنن جان تہ قربان اور توے چھ علماء کرام کرن بیان بلکہ حدیث چھ روشنی اندر اگر تمو اخ سیر خرچو اگر تمو اخ سیر خرچو بیک سائڈ خرچا وقت سو پہاڑس برابر ثواب تخن تخت مقامس کہین وجہ
تمو یمن لمحاتن اندر تمو یمن حالاتن اندر دینس پیروی کر تمن لمحاتن اندر اس دینس سادن اخ عظیم کردار اخ عظیم کردار اور توے ہکون اس تہندس مقامس وجت کہین اور رب کرن بیان خوشگوار زندگی گزارن خاطر پونچم تو آخری اہم پوائنٹ ژ گھک ہمیشہ روزن رب زار پار کرن وول ژ گھک روزن ہمیشہ ربس دعا کرن وول ژ گھک ہمیشہ روزن رب العالمین زار پار کرن وول سب کری وز مکمل برخن کھچو تی اور یوان من گسان مشکلات کھچو برخن از جمعہ دو گھچے اکس انسانس پانی احساس آسن بہ کر گوڈ صف مکمل وننچ اس ضرورت آسان کہین یہ جمعہ کن عظیم آداب اندر یوان کہ اور یہ مسلمان یہ گھس صفس اندر بہن کیازکہ اور ان پہ مثال بیس کھانا مسلمان بو یہ تمس گھن تکلیف واتن تمس گھن مشکلات واتن اور آخری پوائنٹ خوشگوار زندگی گزارن خاطر رب العالمین سن دربار دست بدوا روزن رب العالمین سن دربار زار پار کرن وول بنن بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک تہ من کا تمنا کہ یم سات کا مشکل گڑی یم سات کا مشکل گڑی آزمائشی اکس آزمائشی اندر مشکلات اندر ام سات چھ بند جاد ربس زار پار کران جاد سمجھان ربس زار پار کرن ام سات چھ زیاد ربس منگ منگ کران مگر فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر ژے آزمائشی اگر ژے بیمار داری اگر ژے غربت یی اگر ژے بیئی کنہ قسمچ کانہہ آزمائشی ژٕ کرکھ رشتہ پنن مضبوط امہ سات رب العالمین سۭتۍ مگر نسخہ چھ دیوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ ول بہ دمے سہ نسخہ اگر نہ ژٕ امہ سات دعا منگت تہ ہیککھ تیوت آس تکلیف تیتھ آسن مشکلات نہ منگنے کری اللہ تعالیٰ امہ سات عطا مگر یم سات ژٕ خوشحال آسکھ یم سات ژٕ تندرست آسکھ یم سات ژے بظاہر ٲسی باسان مے چھنہ کنے چیزچ ضرورت رب سند رسول صلی اللہ علیہ وسلم چھ نسخہ فرماوان نصیحت فرماوان یم سات ژٕ میانہ بندہ میانہ امتیا رب العالمین سنہ بندہ یم سات ژٕ پنن زندگی خوشگوار آسکھ لبان ام سات روزی رب العالمین زار پار کران ام سات روزی رب العالمین دعا منگان ام سات روزی رب العالمین زار پار کران کیا اس کتاب عطا گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہ کتاب ہند آغاز تہ دعا سۭتی تمہ کتاب ہند اختتام تہ دعا سۭتی اور بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک من لم یسأل اللہ اس نے ربس منگان اس نے رب العالمین سن دربار منگن وول بنان اس نے رب العالمین زار پار کرن وول بنان من لم یسأل اللہ یغضب علیہ تمش رب العالمین ناراض گسان تمش رب العالمین ناراض گسان خوشگوار سکون زندگی لبن والے روز ہمیشہ رب زار پار کران سُہ روز ہمیشہ ربس منگ منگ کران اور بیان فرموک مم ماتا مسلم کے حوالے مم ماتا وہو یدعون من دون اللہ اس یت حالت من گزریو یہ اس ربس سیت غورن فریاد کران یہ اس دعا منگان یہ اس غورن منگان امس اس غورن ہند ناؤ ثلان زبان نیرت بیان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ صرف رب العالمین ناراض گسن نہ صرف رب العالمین امس ناراض گسن ام سن ٹھکان چھ جہنم رب العالمین دین جماعت اس نجات اس دین توفیق پانس منگن وول بنانو اس دین توفیق پانس منگ منگ کرن وول بنانو اور قرآن کریم کا آغاز تہ دعا سیت قرآن کریم کا انتہا تہ دعا سیت اور یہ دعا مونگ دنیا اس اندر اولو العظم انسانو یہ دعا مونگ باب آدم علیہ الصلوۃ والسلام یہ دعا مونگ حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دون دہن آزمائش لبن والے چورن دہن یا ریتس کنہ تکلیف لبن والے اگر نہ ریتس مز چون دعا بوزان تے رب العالمین عطاشی کران یکدم چھ رب العالمین سن دربار تراوان مگر یہ شین
تربیتی کہ حضرت ایوب علیہ الصلوۃ والسلام یس اردہن ورین رب العالمین آزمائش اندر ترو بیمار داری اندر ترو از پنن پان ریتس دہن دون وہن دون آزمائش اندر پت گورن فریاد پت اکس اخ فریاد مگر نظر تھاو حضرت ایوب علیہ الصلوۃ والسلام یم اردہن ورین رب سن دامان ترون اردائی ور کرنس شفا پروردگار آدمی حضرت زکریا علیہ الصلوۃ والسلام یمس اخ سبب اخ واقعہ بنیاو رب العالمین اولاد منگنک یل تم وش مسجد اندر حضرت مریم علیہ الصلوۃ والسلام تم نعم سے تناول کران یم نہ مارکیٹس اندر یم نہ ام سات بازرس مز آسے یمن ہون نہ سیزن اس یل زکریا علیہ الصلوۃ والسلام یہ وش بغیر سیزن بے سیزن نعمت سے رب العالمین پنہ بندی کرم عطا ام سات بنون پخت اراد دمنس رب یل بغیر سیزن نعمت اکس بندی ہیک کرت رب بچس کمزور مچ دنیائی طور مشکلات مگر رب العالمین چون دامن تراؤن رب العالمین سے منگن تراؤن اب زکریا علیہ الصلوۃ والسلام بزرگ اب خاندارن بانج انفرٹائل مگر سے اولاد منگن نش چل اور تمہ انداز جوڑن پن رشتہ رب ست آز نکاح کرن پت دون رتن چورن رتن شین رتن وریس اگر نہ اولاد سنز نعمت رب العالمین چھ سوزان چھ کپور کپور چھ پنس ایمانس نقصان سنان کرت حضرت زکریا علیہ الصلوۃ والسلام چھ بزرگی ہندس حالتس اندر أڑجہ چھ کمزور گمژ مہ چھ سفید گومت مگر رب العالمینس منگن رب العالمینس تہ گوس منگن بزرگی ہندس حالتس اندر خاندارن بزرگ ام سات چھس رب العالمین دیوان اولاد اور پنن خلیل حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام یس شیشیتن ورین پانس منگنو یمس نہ شیشیتن ورین اولادی اور شیشیت وار چھ اللہ تعالی خلیل الرحمن علیہ الصلوۃ والسلامس اولاد کرن عطا غرض ژ گسک زندگی ہندس قدمے قدمس پٹھ ربس منگن وول آسن ربس زار پار کرن وول آسن پانچ عمل کر مے بیان یم پانچ عمل کرن سچ اکس انسانس خوشگوار زندگی گسان عطا سکون زندگی گسان عطا یتس پر پھتن دورس اندر یل انسان یمن پانچن عملن پٹھ عمل پیرا سپد یل پنہ زندگی مز سکون گڈنی کورک بیان ایمان ان پتہ ژ گسک زندگی ہندس قدمے قدمس پٹھ تقوی گزار بنن یل ژ تقوی گزار منخ تیلے گسی ژے دویم عمل تہ حاصل ژب کرک ژ بنخ اللہ تعالیٰ ہس پٹھ توکل کرن وول اور تریم عمل ژ گسک امی عمل ست اللہ تعالیٰ سن شکر بجانن وول بنن اور ژورم عمل چون زبان گسی آسن ہمیشہ تر ذکر الہی ست اور پانچم عمل ژ گسک نہ زہن رب العالمین سن دامن تراون ژ گسک آسن ہر ہمیشہ ربس منگن وول آسن رب العالمین اس کرو دعا زار پار اللہ تعالیٰ دین اس رچ عمل کرک توفیق پرن پت بوزن پت دین اللہ تعالیٰ عمل کرک توفیق آمین یا رب العالمین.